شعر لیے دا شاعر قبلہ شمشاد سرائی صاحب نے لکھے، مولائے کائنات دی شان دے وچ۔ آکھو ذرا سبحان اللہ۔ مولائے کائنات دی شان دے وچ لکھے، ملے شرف شعور دا جئیں در توں۔ دیکھو کتنا پیارا جملہ ہے، ملے شرف شعور دا جئیں در توں، او در ہے پاک علی دا۔ ملے شرف، قبلہ، ملے شرف شعور دا جئیں در توں، او در ہے پاک علی دا۔ اوئے جیڑھا ہر مشکل وچ کم آوے، جیڑھا ہر مشکل وچ کم آوے، او ور ہے پاک علی دا۔ تے جیکوں سجدے وچ، توجہ فرمیسو، جیکوں سجدے وچ ہے ضرب لڳی، او سر ہے پاک علی دا۔ تے جئیں دین اسلام بچایا ہے، جئیں دین اسلام بچایا ہے، او گھر ہے پاک علی دا۔ جئیں دین اسلام، واہ بخاری ساؤنڈ، جئیں دین اسلام بچایا ہے، او گھر ہے پاک علی دا، او گھر ہے پاک علی دا۔ جلدی جلدی تشریف۔